Donc je commence chapitre 31. Le narrateur est surpris de voir un homme prendre les mesures de la cellule. Donc, on a un condamné à la conciergerie, qui nous prenne à la dernière fois, la dernière vidéo. Le condamné, maintenant, il est dans la conciergerie, et on a un homme qui vient. Qu'est-ce qu'il va faire cet homme-là? Qu'est-ce qu'il va prendre comme mesure et qu'est-ce qu'il a comme travail dans la cellule? Donc, les choses en dessous de Rasnadab. Donc, le condamné à mort, il est dans une cellule. Donc, il a de la cellule, on ne parle pas de bicêtre. On parle de quoi? On parle de la prison ou bien on parle de la conciergerie. Donc, la conciergerie, la cellule est qu'un fait après la rencontre le condamné, un autre condamné à mort, donc les choses comme maintenant, il va faire une petite rencontre avec un homme. Donc un homme, il vient, ce n'est pas un condamné ou bien un prisonnier. هذا غادي يكون واحد الشخص واحد الراجل اللي غادي يجي باش ياخذ العبارات ديال هذيك لا سيلول. دونك عطاونا من بعد ايروني دي سور، يعني بحال كنقولوا حنا سخرية القدر. La prison va être rénovée dans 6 mois. يعني من هنا ل 6 mois شنو غادي يوقع لك لا بريزون؟ ديك لا بريزون غتعاود تجدد، يعني غيعاودوا يصوبوها يعاودوا يصلحوها ود لي شوز كاملين. دونك هنا pourquoi le narrateur a parlé de ça؟ حيت لقينا انهم les rénovations il se fait juste pour les prisons ou bien pour les murs des prisons ou bien pour la structure des prisons, alors que كينساو ما كيعاودوش يديروا rénovation des lois. Donc les lois فيهم دي بروبليم وما كيحاولوش يديروا فيهم رينوفاسيون، يعني ما كيحاولوش يجدوا القوانين وكيجدوا غير الحيوطه ويجدوا غير كما كنقولوا غير لي بريزون. هنا هذه هي الفكره اللي بغينا نخرجوا بها من هذا الشابيتر 31. Maintenant passe chapitre 32. Un autre gendarme vient prendre la relève. Donc il y a un autre gendarme qui vient voir ou bien qui va garder sous ses yeux le condamné à mort. Le condamné. Un autre gendarme, il vient. Il est peu brusque. Il demande au prisonnier de venir chez lui. Donc, le prisonnier après son exécution. يعني يطلب من هذا لو كونداني ديالنا هذاك le gendarme qui va venir في هذا chapitre 32, il va faire une demande à notre condamné. donc لهذا المحكوم ولا هذا الكونداني à mort اللي عندنا حنايا غيطلب من داك لو جوندارم بانه يجي لعنده. فوقاش قلنا après son exécution قال لي سير حتى تعدم ورجع عندي. دونك شو هنايا الافكار اللي عند هاد لي جون شحال هذا. دونك قلنا de venir chez lui après son exécution pour lui révéler les 3 bons numéros gagnants à la loterie. شو دابا لي جون في كيفكروا حيت هما كانوا عندهم دي بونسي autrefois ان اي واحد اللي كيكون معدوم ابخي لا مور الا جا عندك في المنام ديالك وعطاك الارقام ديال داك القمر وداك التخربيق دونك تقدر انك تربح. دونك شو هنايا فاش كان كيفكر هاد لو جوندارم، شو لا مونتاليتي اللي عند هاد لو جوندارم. دونك il a demandé à notre condamné pour qu'il vienne chez lui باش انه يجي لعندو après l'exécution. قال لي حتى يعدموك تسالي ويجي عندي ابخي مور، خاص بحال قلت يجي عنده في الحلم ديالو ولا شي حاجه هكا باش انه يعطيه 3 نيميرو غانيون على لوتري، باش يعطيه 3 ديال الارقام اللي باش يربح فيهم باللوطو. هذا لو كونداني il va penser à traiter هاد l'affaire هادي بلا فاسون ديالو بلا شوز اللي غادي توصلو l'objectif ديالو. Donc qu'est-ce qu'il va dire par la suite? Non, le condamné veut profiter, veut profiter de cette demande bizarre qui demande que c'est une demande bizarre. Il lui propose de changer ses vêtements avec lui. Donc le condamné c'est déjà dit le gendarme. Donc la naïveté de ce gendarme là
غتحاول انه يستغلها لنا هاد لو كونداني. دونك اش غادي يقول لي؟ يقول لي ماشي مشكل جي عندك ابخي مور اللي غادي من بعد الموت، ولكن ضروري دابا في هاد لو مومون. دونك عطى واحد لا بروبوزيسيون، يعني اقترح عليه باش انهم يديروا ان ايشونج دو فيتمون، يعني يتبادلوا بالحوايج. دونك لو كونداني يعطيه حوايج ديال لا بريزون، ولو جوندارم باش يعطيه الحوايج ديال لي جوندارم. دونك هنا باش انه يهرب من الاخر، le gendarme refuse. Donc, on a le refus de le gendarme. Le gendarme n'a pas accepté la proposition donnée par le condamné à mort. Il a compris que le prisonnier veut s'évader. Il يعرف عاقبي وعرف أنه غادي إلا خدا دوك الحوايج غير يهرب بهم من بعد. Donc, chapitre 32, qu'est-ce qu'on a trouvé? Une rencontre entre notre condamné à mort et un gendarme. وكانت la demande bizarre du gendarme. دونك طلب مني ان الكونداني انه يرجع عنده من بعد ما يموت ويعطيه الارقام ديال لا لوتري. وكانت عندنا اون اوتر دوموند او بيان بروبوزيسيون دو لا بار دو كونداني ا مور كي ا دوموندي كوا؟ il a demandé les vêtements du gendarme. يعني قال لي باش الا بغيتي نجي عندك منين مرة من الموت ونجيب لك الارقام اعطيني دابا الحوايج ديالك. دونك لو جوندارم il a refusé. دونك فهم il a compris que le prisonnier ou bien le condamné à mort, il veut s'évader. Chapitre 33. Pour oublier son présent, le narrateur passe en revue ses souvenirs d'enfance et de jeunesse. Donc, pour oublier son présent. Donc, il est toujours à la conciergerie. Donc, le présent ديالو في الحاضر ديالو هو راه مسجون. دونك هنا غيبدا يتفكر les souvenirs d'enfance et de jeunesse. يعني يتفكر داكشي ديال الصغر ديالو وديال الشباب ديالو. Il s'arrête longuement sur le souvenir de Peppa. Donc Peppa اللي كنا سميناها l'amour d'enfance. C'est son amour d'enfance et non pas sa femme. La femme ديالو ما عطيناش ليها السمية. Mais l'amour d'enfance عرفناها اللي هي Peppa. وفوقاش تذكر لنا في الشابيتر 33. Cette jeune Andalouse dont il était amoureux et avec qui il a passé une belle soirée d'été. Donc يتفكر هاد البنت الأندلسية كما سما هو اللي il a été amoureux d'elle وقلنا il était amoureux d'elle، يعني كان كيبغيها ومازال تيبغيها حيت قلنا هنا l'imparfait. l'imparfait c'est une action du passé qui a un début et non pas une fin. يعني عنده بديه هاد لامور ولكن لا فان ديالو ما كايناش. اللي بان لينا هنا في الشابيتر 33 انه مازال كيفكر في هاد لا جون اندالوز ou bien il pense à Peppa, son amour d'enfance. Par la suite, chapitre 34, au milieu de ses souvenirs de jeunesse, يعني كان كيفكر au milieu de ça, donc il a pensé à autre chose. Il va penser à son destin. Donc le condamné pense à son crime. فاش غادي يفكر في لو كريم كومي اللي كنا حطينا في لافيش ليكتور كو سي ان كريم دو سون، يعني واحد الجريمه دمويه. entre son passé et son présent، يعني غادي يفكر ما بين الماضي ديالو اللي كان عايشو مزيان avec une belle famille وعنده une très belle fille وهادوك لي شوز كاملين. دونك il pense maintenant à son présent، يعني غادي يقارن يدير une comparaison entre le passé et son présent. Donc maintenant il est condamné à mort. Au présent il a été libre. Donc هنا قال لنا il y a une rivière de sang، يعني ما بين الماضي ديالو والحاضر ديالو شنو كاين عندنا؟ كاين عندنا واحد النهر ديال الدم. قال لك il y a une rivière de sang. Donc هذيك rivière de sang داكشي اللي حنا كنا كنقولوا ديما crime de sang، un crime de sang. Donc قال لك le sang de l'autre، يعني الدم ديال الاخر، sa victime يعني الشخص اللي توفى، et le sien le coupable يعني هو اللي زعما اللي هو القاتل. مي هنا غادي نبقاو ديما في واحد الكونتكست اللي هو ما عرفناش اسكي لي فريمون كوبابل او بيان innocent. ديما ندير هادي في دماغي، اسكو لو كونداني ا مور il est coupable ou bien innocent. دونك هنا هادو هما لي شوز اللي نحاول اني نفكر فيهم توجور. Après ça, chapitre 35, le narrateur pense à toutes ces personnes qui continuent toujours à vivre le plus normalement au monde.
دونك هنا بدا كيفكر في لو موند اللي كاين عندنا اور بريزون اللي خارج ديك لا بريزون. دونك il pense toujours aux gens. دونك هنا لا بونسي ديالو غادي دوز لي جون، يعني كيفكر في الناس كيفاش باقيين عايشين كيفاش كيديروا هذوك لي شوز كاملين. Par la suite, chapitre 36. نقادو هادشي. Donc chapitre 36. Donc on a le narrateur, il se rappelle d'autres choses. Donc il se rappelle ensuite du jour où il est allé voir la grande cloche, le bourdon. Donc كانت واحد الجرس كبير اللي كاين في واحد ليغليز اللي سميتها نوتردام. كلشي كنعرفها في هاد في لاني 2019 نوتردام دو باري اللي كانت رابط ليهم وداك الشيء، وكانت لو مارك حتى هو عطى واحد لي دوناسيون على قبل باش انه تعاود انه يصلحوها وداك الشيء. دونك غادي تفكر ديك لا غروند كلوش، وغادي تفكر هذيك ليغليز ولا ديك اللي سماوها نوتردام اللي كتسمى نوتردام دو باري، هي الكاتدرال ا باري، هي واحد الكنيسه اللي كتواجد في باري. Chapitre 37. Le narrateur décrit brièvement l'hôtel de ville. Donc هنا غيبدا يوصف لنا l'hôtel de ville. Donc هنايا غنلقاو قرب وصل كما كنقولوا l'hôtel de ville. Donc هنا في الطريق ديالو غيوصل دابا l'hôtel de ville. Il va décrire هذاك l'hôtel de ville. Donc قلنا البروميير ليو اللي داز فيه لو كونداني كان عندنا لا بريزون دو بيسيتر. Par la suite la conciergerie, et maintenant il est à l'hôtel de ville. Chapitre 38. Il est 1h15. Donc هنايا بدات كتوصل كما كنقولوا l'heure de l'exécution. Le condamné éprouve une violente douleur. يعني بحال قلتي بدا كيحس بشي حاجه في الداخل ديالو وبدا قرب الوقت. il ne reste presque rien. مابقاش ليه بزاف ديال الوقت. Il a mal partout. Il lui reste 2h45 à vivre. يعني بقات لي غير واحد ساعتين و 45 دقيقة باش انه يبقى عايش. يعني هنا لي شوز غادي تزيدو كما كنقولوا في لا كومبلكسيتي ديالهم. ça va devenir un peu complexe. هاد لي شوز هادو غيبداو يضروا كما كنقولوا le côté moral du condamné pour avoir maintenant le chapitre 39. On dit que sous la guillotine on ne souffre pas. Donc هنا غادي يتسائل غير مع الدماغ ديالو. Donc il va faire كما كنقولوا bien questionner الداخل ديالو والعقل ديالو، ou bien نقول واحد لو سيرفو ديالو. لينا هنا on dit que sous la guillotine يعني تحت من لا guillotine. دونك قلنا لا guillotine هي ديك المسقاله باش كيقطعوا كما كنقولوا les têtes. C'est qu'on ne souffre pas, que cela passe vite. Donc هادشي على حسب شنو كيقولوا الناس. ولكن اسكو سي فري سا؟ حتى واحد اللي فايت مجرب انه تقطع لي راسو ما عطانا لا في ديالو اون فان دو كونت. دونك هنا غير كلام ديال لي جون. Le narrateur se demande comment on peut savoir une telle chose puisqu'aucun condamné déjà exécuté ne peut l'affirmer. دونك هنا وصلينا ان حتى شي واحد قبل من هذوك لي كونداني ا مور عطانا انه سي فري كون نو سوفر با سو لا غيوتين، انك انت ما كيطرى لك حتى شي حاجه دو مال سو لا غيوتين. يعني ما كتكونش ديك لا سوفرونس، ما كتعانيش، كتموت كما كنقولوا فاسيلمون. ولكن حتى شي واحد قلنا حنا دابا بيرسون نو بو كونفيرمي او بيان افيرمي هاد لي بروبو هادو. Par la suite, chapitre 40. Le jeune détenu pense au roi. Donc le jeune détenu, on parle de qui? On parle du condamné à mort. Donc il pense à qui? Il pense au roi. يعني il pense à la grâce. يعني كيقلب على هذاك العفو الملكي. C'est de lui que viendrait la grâce tant attendue. يعني من عند هذاك لو روا هو ملي غادي تجي ديك لا غراس اللي بقى كيتسناها بزاف. Sa vie dépend d'une signature. يعني الحياة ديالو كتعلق باش دابا كتعلق بواحد لا سيناتور اللي هي غادي تكون فيها مكتوب فيها شارل لو روا شارل اللي كتكتب بالسي اش
ARLES اللي هما كيما غادي نعرفوهم ست لتر، 7 ديال لي لتر اللي هما غادي يحاول بهم انه ياخذ لا ليبرتي ديالو. دونك لا سيناتور دو روا اون فوا الا خداها راه يقدر انه يخرج من هاد لي زونغواس كاملين. قلنا il espère toujours، يعني ديما باقي عنده داك الامل ديالو بانه ياخذ لا غراس. دونك لا ديتونسيون ديال لا غراس غتبقى عنده حتى لا ديرنيير مينوت. Chapitre 41. Le condamné se met dans la tête l'idée qu'il va bientôt mourir. Donc صافي دخلت ليه في دماغو انه il va mourir. Donc بقاش ليه بزاف ديال الوقت. Il demande un prêtre، donc غادي يعيط لواحد لو prêtre pour se confesser. دونك باش يدير كما كنقولوا هذوك الاعترافات ديالو الاخرين. ان كروسيفيكس ا بيزي. دونك حاول انه ياخذ هاد لي شوز هادو كاملين باش انه يعترف، باش انه يعطي كما كنقولوا هاد لي شوز هادو كونسيرنون لافونير ديالو اللي هو لابري مور. Chapitre 42. Il se laisse dormir un moment. دونك هنا غادي يحاول انه ياخذ واحد القسط من الراحه، غيحاول انه يستراح، غادي ينعس واحد شويه. سي سون ديرنيي سوماي، يعني اخر مره غادي يقدر انه يستراح ولا غادي ينعس غير شويه. Il fait un cauchemar et se réveille frémissant baigné d'une sueur froide. يعني ناض كامل كيرعش وكانت كما كنقولوا عنده واحد لا سيور، يعني واحد العرقه بارده، يعني فاق وعرقان. دونك هنا غادي نعرفوا ان لو كونداني صافي عرف ان لو ديستان ديالو صافي راه كاين، دونك راه تقرر المصير ديالو. دونك كما تنقولوا حنا بالدارجه ديالنا مشى فيها. Chapitre 43. La petite Marie vient rendre visite à son père. Donc هنا on va trouver la petite Marie, il y a la fille du condamné à mort. Donc elle va faire une visite à son père. Donc elle dit le père d'elle. Ce dernier est choqué devant la fraîche. La fraîche هي شي بنت باقا صغيرة. Et la belle fille, ou bien la belle petite fille qui ne le reconnaît pas. اللي ما عرفاتش واش هو ديجا. علاش؟ حيت الملامح ديالو تبدلوا بزاف ديال لي شوز، تبدلوا في هذوك لي سيمو. Elle croit que son père est mort. Donc هي الفكرة اللي جاية بها بأن الأب ديالها ميت. Le jeune condamné perd tout espoir. يعني حتى من لافي ديالو ماري ما قدرش أن تعرف عليه. قلنا ne le reconnaît pas. دونك هنايا صافي غيفقد الأمل ديالو بأنه يقدر أنه ياخد شي حاجة من هاد لافي. Donc chapitre 44. Le détenu a 1 heure devant lui pour s'habituer à la mort. يعني بقات ليه 1 heure باش انه يتعود على ديك لا مور، يعني تعود على ديك الموت. La visite de sa fille l'a poussé dans le désespoir. يعني فعوض ما انه يغاردي ليسبوار، لا في ديالو هبطت ليه كما كنقولوا المعنويات ديالو، ما بقاش عنده واحد الامل في هاد لا في هادي. قلنا حيت ما تعرفاتش عليه. وهذه une chose qui a trop touché notre condamné. Chapitre 45. Il pense au peuple qui viendra assister au spectacle. Donc هنا il va penser à qui? Il va penser à la foule. يعني واحد الجماعة اللي غادي تجمع وغادي تتفرج كما كنقولوا في هذاك le spectacle. De quel spectacle maintenant on parle? On parle pas de Ferrage du Forçat اللي كما دوينا عليهم في les chapitres derniers. Mais maintenant on parle de son exécution. Le spectacle هو l'exécution ديالو. تكون بحال شي عرض غيكون قدام الناس، يجيو الناس يبقاو يتفرجوا فيه. Il se dit que parmi ce public enthousiaste اللي بنادم جاي هذاك باغي يتعرف على شكون هاد لو كونداني، باغيين يتفرجوا في هاد لا كونداناسيون ا مور. Il y a peut-être des têtes qui le suivront. يعني واحد من هذوك الناس يقدر واحد النهار اللي يجيو ما كيتفرجوا فيه، فعوض من انهم يكونوا ضد هذيك ليكزيكسيون وما جايين فرحانين باش يتفرجوا، ان واحد لو جور يقدر واحد من هاد لي جون اللي كيتفرجوا يقدر واحد النهار يكون هو ان كونداني ا مور. قالك سون لو سافوار دون فاتال ديستيناسيون، بلا ما يعرف ان كاين واحد القدر اللي غادي يوصل ليه اللي هو فاتال اللي فيه اون مور.
Donc chapitre 46, la petite Marie vient de partir. Donc la petite Marie. Le père se demande s'il a le temps de lui écrire quelques pages. Il cherche à se justifier aux yeux, donc LES, aux yeux de sa fille. Donc هنا حاول انه يكتب على قبل لا في ديالو باش انه يجيستيفي اي قرار دارو. يعني c'est pour sa fille maintenant qui va écrire. Chapitre 47 وحنا عرفنا ديجا قبل فاش كنا تنقراو في لي كلاس ديالنا ان on n'a pas le chapitre 47. donc قلنا chapitre 47 كان تعود بواحد لا نوت ديديتور وهذيك لا نوت حاول بها فيكتور هيغو ان يبين لنا ان كنا فريمون ان كونداني ا مور وعندنا فريمون ان جورنال انتيم. Donc, elle est là, chapitre 47. Ce chapitre comporte une note de l'éditeur. Les feuillets qui se rattachent à celui-ci sont perdus. يعني أي feuille كاينة أي ورقة كاينة في هاد البارتي هادي ديال الشابيتر 47 قال لك أنهم perdus أنهم ما كاينينش شوترو. On peut être que le condamné n'a pas eu le temps de les écrire. Donc هنا نقدروا نكونوا sûr et certain ان عاوتاني نعطيو واحد une autre hypothèse ان le condamné ما لقاش الوقت باش انه يكتب. يعني on a deux hypothèses. soit نقولوا بان لي في انهم توضروا soit غادي نقولوا بان le condamné ما لقاش الوقت فاش يكتب. chapitre 48. Le condamné est dans une chambre de l'hôtel de ville. donc غادي يكون في واحد لا chambre في l'hôtel de ville à 3 heures. يعني مع 3 ديال العشيه. On vient l'avertir qu'il est le temps. يعني صافي غادي يجيو وغادي يعلموه بانه وصل الوقت ديالو. Le bourreau. donc le bourreau قلنا هو la personne qui s'occupe de la condamnation de notre jeune condamné à mort. donc شكون اللي غادي ينفذ هذاك الحكم هو لو بورو. واللي كيكون دير واحد كوم ان ماسك على لا تيت ديالو بلو نوار. دونك باش ما يكونش ريكوني بار لي زوتر وكيكون معاه واحد جوج الاتباع ديالو يعني جوج المساعدين ديالو. قال لنا هنا لو بورو اي سي دو فالي. دوك لي دو فالي هما اللي كيكونوا تيعاونوا. لوي كوب لي شوفو اي لو كولي. يعني غيقطعوا ليه الشعر ديالو يحسنوا ليه راسو. اي لو كولي غيحيدوا ليه حتى لو كول ديال ديك لا شوميز اللي سمينا لا شوميز دو بابتيست. دونك ديك لا شوميز اللي كيكون فيها داك لو كول ديالو غيقطعوا ليه شعرو ويحيدوا ليه لو كول باش في ليكزيكسيون يسهل عليهم يبان لهم فين كاين عندنا في العنق ديالو. دونك هادي غادي تسمى لا طواليت دو كونداني. عقلوا عليها مزيان. دونك فاش لقينا ان لي بورو ولي دو فالي او بيان لو بورو لي دو فالي يقطعوا ليه شعرو ويحيدوا ليه سميتو الكولي ديال لا شوميز ديالو. هاديش كتسمى لا طواليت دو كونداني. قلنا افون دو ليي سي مان. من بعد غادي يربطوا ليه اليدين ديالو. لو كونفوا se dirige ensuite vers la place de grève devant une foule de curieux qui attendent l'exécution. دونك هنا لو كونفوا اللي هو لو كونداني صافي غادي يديو فين لا بلاص دو غريف. يعني يخرجوه من لوتيل دو فيل وجيست اكوتي عندنا لا بلاص دو غريف تما فين غادي توقع ليكزيكسيون. دونك دوفون لا فول. يعني لا فول هما واحد المجموعه ديال الناس اللي كيكونوا كيتفرجوا حتى جمهور ديال الناس. اي لو ديرني شابيتر اللي هو شابيتر 49. لو كونداني دوموند سا غراس. دونك غيطالب كما كنقولوا بالعفو عليه هو. à cette personne qu'il croyait juge. donc كان كيسحاب لي انه واحد الشخص لانه جوج كوميسير او ماجسترا. يعني ما يعرفوش واش هو كوميسير ولا ماجسترا. دونك هو il demande que la grâce. il demande par pitié. يعني ولا كيطلب كما تنقولوا حنا qu'on lui donne 5 minutes. دونك ولا كيطلب غير 5 دقائق قالك pour attendre la grâce. يقدر ان توصل لا غراس وتوصل مع الطلاب. هو كان كيطلب غير 5 مينوت بما وصلت لا غراس. وديما il garde l'espoir même si il a perdu son espoir face à sa fille. Mais le juge et le bourreau sortent
de la cellule. Donc, le juge bourreau يخرج من la cellule. Il reste seul avec le gendarme. Il espère encore, mais voilà qu'on vient le chercher. Donc, هنا صافي غادي يديوه pour l'exécution. وهنا غادي تكون سالات هاد le dernier jour d'un condamné.